می‌خوایم بیخی که امی یوتیوب چینل خو بند کنم، بس خیلی بد تاثیر داره. سلام دوستای گل، انشالله تمام شم جور، خوب و صحتمند باشید، یک روزی خوب و خوش شده باشید. سلام دوستای عزیز، امیدوارم جور سلامت باشین. خلاص امو رقم مینگرین somehow متضایقی، از خاطر ازی که ما ویدیوی خداحافظی جور مونم. می‌خوایم بیخی که امی یوتیوب چینل خو بند کنم از خاطر بعضی مشکلات و بعضی گپا، ولی ای که فامیل گپ خو موگه دیگه نه، خیلی برای آدم، برای اعصاب آدم خیلی بد تاثیر داره. از خاطر خو ببخشین دوستا. نمی‌خواستم بند کنم، واقعا که نمی‌خواستم بند کنم، چون ما یوتیوب as a job یا از وظیفه نمی‌خواهیم یا از خاطر پیسه شی نمی‌خواهیم. ما یوتیوب چرا که شوق داشتم و علاقه داشتم برای، یعنی خوش داشتم. یکی از گفته شی هابی های ما بود که یوتیوب چینل داشته شم، یوتیوب چینل جور کنم، ویدیو جور کنم، برای شما ویدیو اپلود کنم. خب دیگه هرچی قسمت باشه آدم همو راست دیگه، هرچی قسمت باشه، لیکن آدم 90، 80% خو چی قسمت خو جور مونه. لیکن خب دیگه نشد. خو چی روزا داشتی یوتیوب؟ خوش بودی ویدیو جور می‌کردی؟ آه، خوش بودم، خوب بود. زیاد دیقی؟ چقدر دیقی؟ برابر. برابر. من دوستم خیلی احساساتی شدم از اینکه گفتم یوتیوب خو بندم. خو نمی‌خواستم، چون که روزای خیلی خوب بود. یک دقیقه صبر کن دیگه. خو دوستا، می‌خواستم برایشون خیلی ویدیوهای خوب جور کنم. مثلا خیلی ویدیوها در ذهن بود، گفتم از بعد هر روزه بگیرم ویدیو جور کنم، برایشون اپلود کنم، این چیزا خیلی. ها دیگه تو بگی گو گپ. ها، ای دادی ما ناراحت است دیگه کم. دیگه درد داره. ها دیگه، چرا که نکو. پیش ما رسیده. پیش ما بهتر ویدیو جور می‌کرد، کلانتر نه. یعنی که چیزای امی قدر ویدیو جور می‌کردی، خوش گذشت برای تو؟ خوب بود. چیز گپ داری، گفتنی داری برای مردم؟ خب، گفتنی دارم که تشکر که کد مو تا آخر بودین. آن، تا آخر بودین. بازم بخشش باشه که دادیم گریه که دوستا، خب دوستای گل دیگه، تا ویدیوی دیگه خداحافظ. تا ویدیوی دیگه خداحافظ دیگه. ویدیو دیگه چرا؟ خلاص ببخشید، ما یوتیوب چینل هیچ وقت بند ننم. یک سوال. این پاگل ہے، پاگل. هٹ، هٹ. این یک سوژه بود. خب دوستان، یک سوژه بود، ما را ډیر داده دیگه، ساعتی ما ډیر داد. این کار نکنی. زمانش خیلی کلان بود، به من خاطر تصمیم گرفتم یا یوتیوب خو، آن ویدیو جور کنم، یوتیوب بند کنم. تو ما برو ویدیو جور کو که ما یوتیوب خو بند کنم، لیکن من هیچ وقت، همو کسا که آرزو داره که ما یک روز یوتیوب چینل بند کنم، معذرت می‌خوایم، به هیچ وجه به ای آرزوی خو نمی‌رسیم، چون هر کار کنه، در هر حالت برسه، ما هیچ وقت یوتیوب چینل خو بند نمی‌کنم. تو راست کنی، باور داری که ما یوتیوب بند نمی‌کنم؟ مثلا گریه بس. لیکن وقت گفتی یوتیوب چینل من گریه من باید بس کنی. اوکی دیگه، این چیزا ډیر خو کله کس نه باز. یک پرنک بودم، ولی دوستان شما خوش برای سن نکنید. یک پرنک بود. خلاص از دیگه خوشتون تا آخر ویدیو کردم. دیگه دوستان، ما دیگه ای که مردم، بعض کسا که گپای منفی میگه، یه بریدم تاثیر نداره، یه واقعا. ولی وقتی که میدم میگه خیلی تاثیر داره، بس لیکن فامیل من همیشه در پشتیم بوده، چی کاکایم باشه، چی مامایم باشه، چی خالیم، چی عمیم، هر کس که بوده، چی آجیم، هر کس بوده، مثلا اعضای فامیل من همیشه ما را سپورت کرده، همیشه ما حمایت کرده. خیلی خیلی از این تشکری من برای ازا که همیشه ما حمایت کردن و خیلی خیلی تشکری خاص از اعضای فامیل خو منم که همیشه ما را حمایت کردن، همیشه ما را سپورت کردن. و این کار غلط هم نیه، یوتیوب چینل جور کردن. ویدیو طولانی کنیم. این ویدیو جور کردن، یوتیوب چینل جور کردن کار بد نیه. اگر کدام کار غلط ما نشده باشه، خامخا کنم کار بد، لیکن بس کسا میگه هر کس ویدیو جور کنه که ما تو رو بند کنم. هر کس که ویدیو جور کنه جهنم مره. یک گپ نبود، ما تازه شنیده. این من از چیز کرده می‌کنم گفت، لیکن نزاین ای که شما حق یتیم را بخورین، حق مردم را بخورین، حق گفته شی او کس که شوهرش فوت کرده بخورین، یکی به مردم حق، به مردم ظلم کنین، حق مردم را ندین و بدگویی مردم کنین، به کار زندگی مردم کار، به دختران مردم کار داشته باشین. این کارا باعث میشه شما در جهنم برین. ای که ما زندگی خدا ولی در این کار ما نبریم جهنم. وضعیت چرا که شما مر منی غول، د غول اوڑه، منی غول اوڑه. چرا که شما مر د غول اوڑه مشنین، نه؟ چرا که شما مر د غول اوڑه مشنین، د غول اوڑه شما پلاستر نمی‌زنین شما. یا فراموش نکنیم نامحرمه. یعنی بانش راست ده که شما نامحرم مشنین. او مای خدا، او خدا جان. شما مردم خو مره گفته شی د غول اوڑه مشنین. د غول اوڑه شما پلاستر نمی‌زنین. این دیگه یک بهانه نو شما برای اختیار کردین که آن نامحرم شما میشنه، نامحرم مر د غول اوڑه میشنه، نامحرم مر د سنتر د اسکولا میشنه، نامحرم مر د گون نظر شده میشنه، نامحرم مر د آسیا میشنه. این یک بهانه خدا شما برای اختیار کردین. دیگه دوستا، از پشت زندگی کس نشدین، از پشت گپ نگشتین، زندگی خودون کنین. یالی آدم باید آدم شولی خو بخوره پرده خو کنه، نه؟ کسی به زندگی دیگه کس کار نداره. دوستا، ویدیو شما سر خیلی طولانی میشه. خوشتم که تا آخر ویدیو کد ما بودین. انشالله که از ویدیو لذت برده باشین، یا از پرنک من لذت برده باشین، شما برای شما دادیم. و تمام شما را باور کنید خیلی خوش دارم و خیلی خوشحالم که شما برام، خیلی خوشحالم که اعضای فامیل یوتیوب هستن، همیشه ما حمایت نن و خیلی تشکر از کسا که همیشه کامنت میدن، لایک میدن، و خیلی تشکر از کسا که سبسکرایب دارن دیگه دوستا. لایک، کامنت، سبسکرایب یاد شما نره. تا ویدیو دیگه، خدا حافظ.